اینه دو سه مت قروده، اینه تو بیرو. نیش منه توبره شی، اینه دو سه مت قروده. نیش دیگه مت قروده، ایته نیش دیگه مت قروده، اینه. آره، ما قروت چم تاج بیلی، گرنگ ده. پنج بیلی. نه، خیلی گرنگ گرنگ است. یعنی امی آردو ای پور کرده. کی رفتن شو میان خرخشکش گرم کردی. حالا مالایش مدن تو کرد بیله. تو بگیر بخور خود. رفتو خبر ندارم دیگه، معلوم نیه. صبا شنه که دیگه صبا شنه. نظرم صبا خود چنه. صبا مارین کم خرخشکش بیدی جمع کنیم. کلا مالای تو. فایزه، ما ایران برو؟ نه. ها؟ نه. چیکار؟ نه؟ نه. سم مخین اینجا زخت بیده. صبا خود چنه دیگه، صبا رفتو خود چنه دیگه، مو ساگ ماگ مثل که یک جای کالا مالای میره، ما را برید آماده کنی که ممکنه صبا موتر گامه موری دیگه. صبا شونه که بیلم و کالا مالای تدم طول نه دیگه، اینالی روز بیگاشت دیگه. خب، باش ما بلده بینندای یک سلام کنم. سلام بینندای عزیز، جور و سلامت و سر حال باشید. دوستای عزیز، در جای دنیا که هستید، امید خوش خوشحال باشید. دوستای عزیز، ما ایران رایی بودم قبلا گاترک، تقریبا یک ماه پیش، یعنی اتفاقا پیش آمد، برف مرف کرد دیگه، چال خوردی دیگه. یعنی رفیقای من دیروز گفت که باید بری دیگه که برف می‌زنه، راه روی بند میشه. مو دیگه خب یه برار گفتم مو خشپشای من، مو ساگ ماگ، مو کالا مالای من که دیگه جا هستم، مو جمع کید بیرید که طول جمع باشد دیگه. مو سوغاتی هایی که مردم آورده، اما رو بیرید. همینجی بیرید منه سوا کلگیش را نامایش نمیشته که رشکده باشه. خبر داشته دستا گاته خورده. خب، بیا بلوت یک بخش بیننده یک سلام کنم. خب، بینندای عزیز سلام، امید که جور صحتمند باشین دیگه، در کجا که هستین خوش خندان باشین. خاطر حبیب الله ایران رایی اشته دیگه. دوستای عزیز، دیگه ما طرف ایران راییم، یعنی روزای معمال فهمیده میشه که یا پیشا پیش همی دیقه، یعنی ریزه دختر میه، یعنی دیمنه بچه میه، یا چارگود پالی دست میه، یا اجا سوال جواب کردم که ما ایران برم نرم، یعنی همی دختر کس خیلی آتای دوست داره. این بیا پیشا پیش دندر میتر دیر چیزا میگم ایران نرو، مو چیز کار کنی، کار ما رو مو کیک نه، مو دیق میشه بلده استو. این مال پیدا دیگه رقم شی. سجاد کس نه دیگه، همش نی دیگه. سجاد علی ما بر میرم؟ نه. تو بیشتر می‌گفتی برو نه؟ نه. ها؟ برم یا نرم؟ نه. ما هم رفتم زود میم خو. آخ چی. بسته کنم، ساگ ماگ چرا حافظه باید بسته کنم. کالا مالایش بشم، چند جور کالا مردی. کالا یک جوره دو جوره هم بیشتر نمو. ساگ بیرم خرخشپش اینجا نشانی مستم مال بایدی بسته کنم. دوستای عزیز، دیگه اینی نشانیه دیگه، نشانی را اینی ما دیر ساعته بیبلا نرفتن دیگه، اینی نشانی بشم قرود مرود، اینی دو سه رقم قرود اینی اینجی. این میا بلده خوارون خود ایران هم خوار خود یا تی بیبلا ایران هم از ما ایران بخشیم زوار اینی دیگه. ایتمیایش هم نامایش نمیشته، ما خود میاد ندارم دیگه. ایش هم منشی کشته یا قروده، این توبرایش هم دیگه دو سه مت قرود میا بلده خوارون خنی در دوایی آلاف هم ما به چارکوز ایران منجیک دکی. در دوایی آلاف هم بیرین. اون ما که گفتم بلدهش یعنی اینجا آماده که بخین. دوستای عزیز، بینندای عزیز، یعنی دوم روبا یا ایر بلده چی میگه خوبه؟ بلده گرده دردی خوبه. یعنی دوربین نزدیک باید، یعنی در نامش دوم روبایه بایی؟ یه علف نامش دوم روبایه. میگه بلده گرده دردی خوبه. گرده که سنگ داشته شه بلده دیگه، یعنی منده چیزه، سوختنگه. یا یعنی منده خاره. یعنی کم کم قاطی میشه، خنی غیری چای که خورده میشه، بلده گرده دردی یا که هم دوستا از ایران طلب اشته که بلده ما حتما از او بیرون. یعنی دیگه روزی زمستو زیر برف یک روز رفتم منی را کنده وردم. ایدی هم که هسته جوری هسته، پشم جوری، یعنی مگه بلده گرده دردی قویه. ای هم خنجره جا گرد میشه، چای میشه، خورده میشه. دیگه در جمع کردی دیگه. و یعنی نگره هم است اینجا دیگه، واج بستک دی. نگره کمک راه اینجا نیایش هم بلده. مردم دیگه. قرود بخین شی یک رقمه بایی؟ نه، دو سه مت قروده، اینه نه تو بیرو. اینیش منه توبره‌ش، اینه نه. دو سه مت قروده. نیش دیگه مت قروده، نیش دیگه مت قروده، اینه نه. این دوستای عزیز، شمو اگر قرود مرود کار شم شد، اگر چیز کردین بسن در واتساپ پیام میام بیدین، بلده شم قرود مرود رایی کنی. مو شکر گاو ما دره عالی نه، یا که نسم زمستوی تا استوشن اول خدا را قرود مرود خبر. آره دیگه دوستای عزیز، دیگه این گاو زایده عزیز دیگه کم کم تون روی بهار میشه. آبه بولا بلده اشتو دوستای عزیز، اگر قرودی وطنی خواستید پیام بدید، واتساپ رایی که بلده شم قرود و حتما رایی نی بلده شم. اینیش کسته، یعنی قرود تازه یه. یعنی دو رقم قروده، یعنیش بی نمک و اونیش با نمک. یعنی بی نمک کسته کمی میتر زرد صفت میه، یعنی نمک تویش کسته کمی میتر سفید میه. خو اینیش دیگه، اینیش دیگه، اینیش دیگه مت قروده. اینیش دیگه مت قروده، سه رقم قروده. یایش بلده خوارون خو ما بلده نشانی دیگه. بلا درد نکنه، یعنی بلده خوارون. ایشی یک تاپو قدید دو خوار من اینجاری. خو اینیش بنظرم گوشته بایی؟ اینیش گوشت قدیده، خوب خشک مشته ره، یعنی یک تاپو. نه، این یک تاپو چقای گوشت خشک دیگه، یه دو چیز دیگه. دو تقسیم، یعنی بال بگیر بخشی. از یک آقای ما، اینی دیگه از یک آقای ما اینه. اینجا گوشت خشک دیگه، یعنی یک تاپو چقای دیگه از اینجا چی بردن نمتینم میگه را چیز دیگه در زمستون شهر قراری. کسی پن دیگه سوغاتی مردم هم قدر فتر کالای مالای شد نیشتین می خسته شدن میشم. اگه برا را بخوتون سوغاتی خدای رو که قرا قرا میار جمع کنی، یعنی قرود مرود چم منی توبره مبره کنی، جمع شنه دیگه. اینیش از اول جمع کنی، کالا مالای. البته دوستای عزیز، ناگفته نمنه که ما خود طرف ایران رفتم، حتما آبه حبیب الله، قد حبیب الله، قد عزیز دوستای خو حتما قنجه شما هسته، اینا رو فراموش نکنید. اینا فیلم های رو لایک کنید، سابسکرایب کنید، حتما اینا بخشی شما که حتما میله، یا رو فراموش نکنید. تشکر از شما دوستای عزیز، تا حالا قد مو بودید، همکاری کدید. تشکر یک جهان شما. خب. ساک ریزه نیه زیاد؟ خب نه، من مخص که هست دیگه ساک ریزه. دوستا، بینندای عزیز، تو شما از ما سوال نکردید که چطور تو یه طرف ایران ریزه. ما پاسپورت پارسال تازه که امارات اسلامی آمد، ما در غزنی همین خانه خسور خو رفتم، همونجی بیکاری بود دیگه، تیر ماه سال همونجی پاسپورت گرفتم، دیل شد. پاسپورت گرفتم دیگه، اونو را آمدم تا حالا قصد نداشتم که طرف ایران برم. دیگه اینی رفیقا که رفیقم زیاغیله یا ما گفت که تو همی پاسپورت گرفته، چرا طرف ایران نموری؟ ما خداییش گفتم والله ایران هم حتما باید برم که ما خیلی قرض داریم. حساب 2 لک افغانی و اینا سر فایده سر از ما، یک کاروبارم که نیه، مجبوری اینا باید طرف ایران برم ما. دیگه نمشم به ایران هم نفر عیالی. اینجا هم کاربار نیه. آره، دوستای عزیز، دیگه یعنی هشت نفر عیالداری درم، دیگه کاروبار نیه، گرانی هسته، واقعا خیلی سخت زندگی. یعنی دایی زمستونی به خدا اگر مجبوری نباشد هیچ کس روی طرف ایران نمه. واقعا سخته. میشم تمنا. میشم تبریش نه. آره، یعنی دوستون من یا چقای چقای، این مال رقمی چی مرغا گلی تزای تای جرکه. آبی حبیب تو مزی امو قدر جمع کده، یعنی تو دیگه یک سال کن پشتی ای کای خو جگه نه که تو یکی یار بنیدی. بنیدی در دوایی آلاف است بوگه، خبر ندارم. اینا تو یعنی بنیدی جگه ما خو دیگه جگهش کن مغرم جگه نشد، ما بردن نمی‌تونیم دیگه. اول بند ساک جوای کچش قرود مرود بره. کچش. نزدیکی؟ آه. قرود چم تاج بیلی گیرنگ ده. کنج بیلی. نه، خیلی گرنگ گرنگ است. یعنی امی آردو یه پور کرده. این دوستای عزیز، گذر چون چابه اینستی پنجکی بستگده دی ای ساک. شما اوسش بچه تو توسش. توسش ما بینم خواه ما. نیشم نگره. امی کم یک روچ و نگه بخشی نسیمه آقای تشته منه نه. خو تو امی یک چیز امی در جا داد، بلده خوار می، بلده خوار خود کدی داشت، بلده خوار از من نیشتی، نه ما می کمک دیم دیگه رقم شد. خو خیر، اینا ولی ویم. یعنی نگریشم بیلو، خیر ما خوارون خو داشتی، ما هم خوار خو داشتیم. همین که برم، همین خوار بگه که بلده خسر برگان خبر دی، بلده از من نبودی. هری نو، ما کم است اولاد آته یاد آدم است دیگه، تو مردم با موگه ما. خب ما هم اولاد آته یاد نیسته. خیلی نال میلیونی. من الله یزید، این سال همین پول شدی، نیم سوغاتی. نه، نه، نیشه ما جاوید در دوا یالا پوشتدک. نمی‌دونم، ببینم، نه، کالای که. خیر، کالا اختری. همین چرای دیگه‌ش بیدی تو؟ نه، نه. دیگه چه منده؟ دیگه چه شکلات؟ اسکله. ای نیای شدید نه، لاته یا لاته ارگندی. انا نسمه آقیت مگفت که بلده گل دی ما گل زده نمتینم. یک خالی نمشم شکر. زوزدام ریزه یک او مالتوم استه نمشه. خیر، این خود گنج ده ایران گل ده، یعنی کمک تارن. نوش تارن میشم بخلی، تارا چیش بینم. تارا ایشم بخلی، چیش بینم. لاته اوخ تار نموبره، این میا بسه. اینی دودم لاته یا بلده نسمه آقیت خود گنج خیره. بری هم دره یا خود هم شکر یا دختر چیم درن. گل ده بلده. ما ایت خالی نمشم. ایشون دیگه تا گیری. آره، ایشون با تای سبوکه دیگه. کلا مالایش. ها؟ این قروچ هم اینجا منده تو موگی تیار ساق پوشته. این از این دیگه یعنی ساق پوش شد، دیگه بیلک لیفت میشه، دیگه اوشی. خیر، اگو کس دیگه بسه مایه. این زگون دیگه ره که دیگه این خود دیگه بندن چی. هیچ قریه امالم خیلی گرنگه. ایتا دیست خو بیگر منی گو با جیمو جیمی. خیلی سر کلا مالای تم است. دیگه بردن هم شه اوش. نیشی. بلده بلجاوید، نه، نه، قروچی. بلجاوید غلط. خو دیگه جگه نمشه دیگه، واش بال که خیر اگون دیگه که ما دک دیجیت از واره که بیلای کلیت میشه. نه دیگه جگه نمشه. من دگه نیستم. دیگه بچم اینجا تل نیستم، مستخور من در کالای کم من دگه نه. خیره. باش خیر. دیگه خدا حافظ دیگه، تا آخر ازی ویدیو، تا ویدیو نی دیگه. دیگه خدا حافظ، الله یار شون. در جای دنیا که هستید خوش خوشحال باشید. خدا حافظ.